شاهه والا موران خان ٽيٽو لڳي پئي آن، ٻار ڌار خوش آ. شڪر آ ادي خوش لڳا پيا ها. جان وئينء مڙينء نه، ڄنگهه تو واري به هڪڙي جاء تي ڪونه ٿي بيهي. جيڪو ته ڏهاڙي ماکي برقعو مٿي تي هوندو آ، رول ته تون آن، جاٿي ڏسانء اتي بيٺي آن، جاڏي وڃون اتي تون بيٺي آن، چئي وري ماکي ٿي. هائو بي بي تون ته گهر جي چار ديواري ۾ بند هوندي آن. آيس مان چيو پڇا ڪري اچانس، گهر خير لڳو پيو هوس، ٻار ٻچا ٺيڪ هيس، تون ته بڻا ٻوٿ ٿي پٽين پئي. ته ماڻهو لحاظ سان پڇا ڪري نه. هو چوندا آهن نه در تي دستڪ ڏيڻو آ ڪنه در ڀڃڻو آ. شودي رن صفا الا ڪني آ. بي وڙي مان تي بيان ٿي ڪڍين. بس ڪري ويهه ته کائين نه کل آ. هاڻي هڪڙو ڪم ڪري ته چپ ڪري ويهه ته مان پيالو چانهه جو چاڙهي اچان. حوال به ڪيون ٿيون ۽ اهو چانهه جو ڪوپ به هڻئون ٿيون. جهٽ ويهه هتي. اهو نه جيڪو سنگت ۾ مجبور ڪندين آ. چڱو ٿي آ ڀلا. ملوڪان او ملوڪان شاهه الله ڪري خوش لڳي پئي آهين نه ڪري. ها مان خوش آهيان تون ٻڌاء هيڏي ڪيئن ڀلجي پئي آن تون ته سڪي جي گهر چڪر هڻندي آن. ڀرڳڻ کي سڀ رستا ڏٺل آهن ڪري ڀرڳڻ ٻين کي ڀلائڻ واري آ ڪري پاڻ ڀلجڻ واري ناهي ڪري. ها خبر آهي خبر آئي ڇا ڪانهي اهو ٻڌاء. اهو مان اهو چوڻ چاهيان ٿي ڪري ته اهي جيڪو توکي لٽا پاتل آهن نه ڪري ڪيڏا سهڻا ٿا لڳن ڪري ڪيڏا سٺرا ٿا لڳن ڪري صفا اها پٺاڻي ٿي لڳي ڪري. اهي مکڻ مسڪا هڻڻ بند ڪر ڪم جي ڳالهه ڪر ڇا کپئي. سياڻي آ ڪري ها هوشيار لنبڙي ڪري. توکان به ويم تو جهڙن کي مان لاڙڪاڻي شهر ۾ گم ڪري اچان. جائي سادي آ ڪري اسان کي مڙئي تپائيندي آ. مڙئي توهان کي تپائيندي آهيان ڪري باقي مان وڏي سياڻي آهيان ڪري ڏسين نٿي ڪري مان جهڙو عقل اٿو صحيح ڪري. ٻي ڳالهه ٻڌي ڇڏ ملوڪا خان ڪري هتون هتون جون ڳالهيون ڪري مان کي تون معنيٰ وندرائي نٿي سگهين ڪري مان کي ڪم جي ڳالهه ڪرڻ ڏي ڪري مان ڪم سان آئي آهيان ڪري مون وٽ ٽيم نه هوندي آ ڪري. مان به ته پڇانء ٿي نه ته ڪهڙي ڪم سان آئي آن. مان ڪهڙي ڪم سان آئي هيم ڪري، مان ڪهڙي ڪم سان آئي هيم ڪري، مان کي ياد ڇو نٿو اچي ڪري. ها هاڻي ٻڌجانء ڪري، مون کي ڪڻڪ جي اٽي جي چپٽي کپي ڪري، مون کي کنڊ کپي ڪري، مون کي گيهه کپي ڪري. ڪهڙي خوشي ۾ ٿي گهرين اهي سڀ شيون. پيٽو مکو ٿي ويهان ڪري، ريهه بيهي ئي نٿي ڪري. پوء اهو چوان ٿي ته ڪڻڪ جو ڀت کاوان ڪري ته پوء معنيٰ ٿورو صحيح ٿيان ڪري ته جيئن پيٽو صحيح ٿي ويهان ڪري. عقل به ته اهو ٿي نه، هوڏو پيٽ خراب وري مٿو ڪڻڪ جو ڀت. توکي ناهي ڏيڻو ته اها ڳالهه ڪر ڪري، باقي بهانا نه ڪر ڪري. ماکي ڇاهي، اٽي لپ ڏينديمانء، مانجو اٽو ڪونه کٽندو، پر تون بيمار گهڻي ٿي ويندينء، رهندو پيٽ گهڻو خراب ٿيندوئي. هڪڙو ڪم ڪر، جا چانورن جي ماني کاء، جا چانور ڪري کاء، اڃا پوء به فائدو ملندوئي. هل ڀلا چانورن جو اٽو ڏي ڪري، ٿورو گيهه به ڏي ڪري ۽ کنڊ به ڏي ڪري ته چانورن جي ڪڇ ٺاهي کاوان ڪري. چانورن جي ڪڇ نه ٺهندي آ بودل، چانورن جي ماني کاء. نٿي ڏيڻو ته سڌي ڳالهه ڪر ڪري، باقي لم نه هڻ ڪري. مان ڏيانء ٿي ماکي ڇاهي، ماکي اهو ڪارنهن جو ڪنو نه مل، باقي اهڙي ڀوڪ ڇڙندئي جو وري نه ڪڇ کائيندينء. ها ڏي اٽو کنڊ ۽ گيهه ڪري، وري پوء رڌڻ به سيکار ڪري. تون ويهه ته مان توکي رڌي ۽ ٺاهي کارايان ٿي. شرم به نٿو اچئي. ائين ٿي مائي حوال، نياڻي ٻار بجلي ٺاهيندي. وري اما ۽ بابا يا ابا نه، مما پاپا. مما اسان مم کي ڪندا هئاسين اڳي ۽ هيء جيڪا آهي پاپا چانهه ۾ ٻوڙي کائيندا هئاسين. اهي وري هنن پيء ماء تي نالا رکيا آهن، مما ۽ پاپا. بس ڙي ادي شهر جي رنن جا سر ئي پنهنجا آهن. اسان انهن کي چريو ٿا ڪيون نه، هو وري اسان کي ڄٽيون ڪنديون هونديون. شاڪائون اسان ڄٽيون، ڄٽي ٿس ماء، ڄٽي ٿس ناني، ڄٽيون ٿس مئلون جيئريون. جائي سادي آ ڇا؟ اها آهي سهي جو تنهنجو جهيڙو آ انهي سان. تون جو چئه ته چوندي هوندي ته مان به چوانس نه. ڇڏ انهي ڳالهه کي، ٻيو حوال ڏي، گهر ڪيئن هن؟ اڙي ادي گهر جو مان توکي ڇا حوال ڏيان، او شيشي جا گهر آهن، شيشي جا. نرم بيڊ، هينئن جو ويهه ته ننڊ کنيون ٿي وڃي. الله! جائي چئو. الله سون، مائين ته دل ئي نه پئي چئي موٽڻ تي. بس مجبورين موٽايو. پراوا محل ڏسي پنهنجا ڪکاوان گهر نه ڊاهبا آهن. هن مهل کڻي اهو ڪيترا به سکيا آهن، پر توکي ته هي گهر ڪم ايندو نه. شا ڪان پرائو گهر آ؟ مانجي پيٽ ڄڻي پٽ جو گهر آ؟ نه اڙي ادي، ڀلي پٽ جو گهر ئي ڇو نه هجي. تون مڙس وڌو گهر ٻيو ڪيو نه. هاڻي هي تنهنجو گهر ٿيو. هو تنهنجو گهر ناهي. ٻه ڏينهن رهندينء، چار ڏينهن رهندينء، ڏهه ڏينهن رهندينء، پر نيٺ پڇندائين ته ڪڏهن ويندينء. هتي توکان ڪوئي نه پڇندو. تون هتي گهر جي مالڪياڻي آن، هتي توکي ڪوئي نه چوندو تون گهر ڇڏي وڃ، جا ايترا ڏينهن ڇو رهي پئي آن. ڳالهايو امان ڳالهايو، مان کي ڏسي چپ ڇا ڪان ڪيو؟ مان ڪهڙو توهان جي وات تي هٿ ٿي ڏيان. اهڙي ڳالهه ناهي چاچي مان به بس اٿان ٿي. اصل ۾ ٻار ڄاڻ اسڪول کان آيا وري ماني ڀاڄي ڪري وٺان. صحيح آ موران، مان اٿان ٿي ادي. پنهنجي سهيلي سان يڪي ڪچهري ٿي ڪرين. مان به صبح کان وٺي ڏسان ٿي. دل ڪڍندي ڪري مان کي ڪو حوال ڏنوئي ته چاچي مان گهمي ڦري آئي آهيان. اتي هيئن ڏٺم گهر ڏي خير هو ڇا؟ نه نه اهو جيڪو هٿ ڏئي ويٺي هئين ته هنمهل ٿي مان پاڻ اچان. توهان کان نڙي جي رت به ڏيندس نه توهان چوندؤ گهڻي ٿي اٿس تيلائون ٿي ڏي. اتي مان کي چپن ۽ ڊينڀي ڇڏين ئي نه پيا. امان ٻه ٽي ڏينهن ٻيا به رهو. امان تون هو ته چپو ته چئي پيو امان تون وڃ ئي نه بس هاڻي هتي موٽي رهو. مان خداء واحد شاهد آ ڪهڙي مهل اهي ته مان انهن کي اها پئي ڳالهه ڪيان مان چيو مانجي چاچي ڏکي ٿيندي. مان چيو مانکي ٻين جي پرواهه ناهي. قربان به پاڻ کان ڪري ويندو. چاچي ڪراڙي زائفان ويچاري ڏکي شيندي. تنهنجي سر جي ڪري مان جلدي موٽي آئي آهيان. نه ته مانکي اتي رهائين پيا. مانکي ٻڌي ويهاريائون. مانکي چون تون وڃين ڇا ڪان ٿي هاڻي ڇڏ انهن کي. مان چيو نه چاچي کي مان نه ڇڏيندس. آئون هتي آيس ته تنهنجو اهو سر آ. اها مانکي به خبر آهي تو واري دل ڪڍندي جي هتون وئين آ ته پوء ته شڪ ئي نه. مان ڪراڙي زائفا ڪنهن کي چوان ڪم ڪار ڪان. هوء شوڪر اسڪول ٿي وڃي. هن ۾ مانجي حج ئي ناهي. هوء مانجي پوٽري ناهي. هوء مانجي دشمڻ جي ڌيء آهي. باقي تنهنجي دل ڪڍندي جي به مانکي خبر پئجي وئي. ڇاڪاڻ چوندا آهن پراوا پراوا هوندا آهن. کڻي انهن کي رت به ڏينداسين نه اهي پراوا ئي رهندا. جنهن ڪک نه مڃيو نه اهو لک به نه مڃيندو. جاڪون پرڻجي آئي آهيان ته هر شيء ڪيان ٿي. او هن گهر ۾ پنهنجي رت ڏني آ. پر منوتي ناهي. او شوري پرڻجي آئي آ. رڳي مڙس جا لٽا ڌوئيندي، انهي کان ماني ڪندي، انهي جو ڪم ڪندي. باقي گهر جي ڪم ۾ هٿ وجهندي اٿو. انهي سان وري به سيٽ آيو نه. دعويٰ ۾ ته امان توکي ڪتو به نه پڄي. هاڻي پرائو نالو نه وٺ ته پٽائين نه پنهنجا ۽ مانجا بج. ڪنهن کي طاقت آهي موران جا بج پٽڻ جي؟ مان کي ٻڌاء ته سهي ڪهڙو آهي ماء جو پٽ؟ اڙي ماء اهو پٽ ئي نه ڄڻيو آهي جيڪو موران جا بج پٽي. جيڪو مانجي ويجهو آيو نه انهي جا بج پٽي انهي کي ترڙ ڪندس. ڄميل آهن مائي ڄميل آهن. لحاظ کان ڪوئي نٿو چوئي ته بس ڇا؟ هاڻي ماٺ ڪر، مان کي به پاڻ سان گڏ نه مارائي. هو چوندا ناهن اول ڪٽاء پاڻ، پوء سمر ڏي سنگتي کي ساڻ. هڪڙي کي ٽانڊي ڏئي پوء پير ڪڍي ٿيون وڃو. آيا سي هتا تتا ته ڪا چيلهه ڊگهيڙڻ ڏنو، ڪو آرام ڪرڻ ڏنو، اچي ۽ اها جک شروع ڪيائين. او امان الله کي مڃ، الله کي مڃ هاڻي ڪجهه ماٺ ڪر. ڄاڻ مڙد گهر آيا چوندا به ائين، ٻارهو ئي رنن جو ٻڙڌڪ آ. قربان صبح به ڪجهه نه کائي ويو آ. ڄاڻ آيو وري مڇرجي پوندو. ڪجهه پچائي وٺ جلدي ۾. ها سائين غلام حاضر شو آ نه اچي. حڪم ڪيو شا کپي. آقا مين آپ ڪي ڪيا خذمت ڪرون. مان کان امان تان ڪجهه نه ڪيو. مانجي لاء تان ويٺيون هجو. سڄو ڏينهن ڇا سڄي رات ڪچهري ڪيو. پر هو جيڪو بيغيرت ويو آ ڪم ڪار تي اهو ايندو ته ڪجهه کائيندو نه. چئين سکڻي هٿ ويٺي چپ چٽيندو. انهي کان ته ڪجهه ڪري وٺ.